السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ابتدا میں اپنی غزل سے چند اشعار آپ کی نظر۔ وہ ہر بار جھوٹی اداؤں کا مجھ پہ وار کرتا رہا، وہ ہر بار جھوٹی اداؤں کا مجھ پہ وار کرتا رہا، میں اس کے جھوٹ سچ کا پھر بھی اعتبار کرتا رہا، میں اس کے جھوٹ سچ کا پھر بھی اعتبار کرتا رہا، کھیلتا رہا وہ ہر لمحے جذبات سے میرے، کھیلتا رہا وہ ہر لمحے جذبات سے میرے، پر میں تو اس سے بس پیار کرتا رہا، پر میں تو اس سے بس پیار کرتا رہا۔ تھے اس کے رنگ ڈھنگ کچھ نرالے ایسے، تھے اس کے رنگ ڈھنگ کچھ نرالے ایسے، نظروں کے تیر وہ میرے دل کے آر پار کرتا رہا، نظروں کے تیر وہ میرے دل کے آر پار کرتا رہا۔ شراب کا تھا رسیا پر حساب کا تھا پکا بہت، شراب کا تھا رسیا پر حساب کا تھا پکا بہت، تبھی تو ہر ملاقات کا پیشگی حساب کرتا رہا، وہ ہر بار جھوٹی اداؤں کا مجھ پہ وار کرتا رہا، میں اس کے جھوٹ سچ کا پھر بھی اعتبار کرتا رہا۔ اور ایک شعر آپ کی نظر۔ پھول کے کھلنے میں اور غم کے ملنے میں کچھ زیادہ سمے نہیں لگا، پھول کے کھلنے میں اور غم کے ملنے میں کچھ زیادہ سمے نہیں لگا، وہ جو جواز تھا میرے جینے کا، وہ جو جواز تھا میرے جینے کا، اسے بدلنے میں زیادہ سمے نہیں لگا، پھول کے کھلنے میں اور غم کے ملنے میں کچھ زیادہ سمے نہیں لگا، وہ جو جواز تھا میرے جینے کا، اسے بدلنے میں زیادہ سمے نہیں لگا۔ اب دوسری غزل سے چند اشعار آپ کی نظر۔ وہ میرا چہرہ دیکھ کر دل کا حال جان جاتا تھا، وہ میرا چہرہ دیکھ کر دل کا حال جان جاتا تھا، میری خطا کے باوجود وہ خود سے ہار مان جاتا تھا، میری خطا کے باوجود وہ خود سے ہار مان جاتا تھا، لاکھ پردوں میں چھپا کر رکھا ہم نے پھر بھی، لاکھ پردوں میں چھپا کر رکھا ہم نے پھر بھی، بند آنکھوں سے وہ ہماری موجودگی کو بھانپ جاتا تھا، وہ میرا چہرہ دیکھ کر دل کا حال جان جاتا تھا۔ سنا ہے محبت میں درد بھی بھلا سا معلوم ہوتا ہے، سنا ہے محبت میں درد بھی بھلا سا معلوم ہوتا ہے، محبوب کی ایک جھلک پانے پر اپنا شکم بھی بھرا سا معلوم ہوتا ہے، محبت کے کرب اور جسمانی درد میں ہوتا ہے فرق بڑا، محبت کے کرب اور جسمانی درد میں ہوتا ہے فرق بڑا، محبت کا یہ اصول ہے جس میں جتانا کم اور نبھانا زیادہ ہوتا ہے، محبت کا یہ اصول ہے جس میں جتانا کم اور نبھانا زیادہ ہوتا ہے۔ جب وہ نیا نیا اس شہر میں آیا تھا، جب وہ نیا نیا اس شہر میں آیا تھا، کمکموں سے ہم نے سارے سنگت کو سجایا تھا، جب وہ نیا نیا اس شہر میں آیا تھا، کمکموں سے ہم نے سارے سنگت کو سجایا تھا، ہر موڑ پہ اس کے لیے پہرے داروں کو بٹھایا تھا، ہر موڑ پہ اس کے لیے پہرے داروں کو بٹھایا تھا، گوارا نہ تھا کہ
कोई कदम भी रखे उसके साए पर। गवारा ना था कोई कदम भी रखे उसके साए पर, सो हमने फूल की पत्तियों को उसका बिछोना बनाया था। सो हमने फूल की पत्तियों को उसका बिछोना बनाया था। हुस्न करवा डालता है हर काम अपनी अदाओं से, हुस्न करवा डालता है हर काम अपनी अदाओं से। तभी तो शाहजहां ने ताजमहल मुमताज़ के लिए बनवाया था, तभी तो शाहजहां ने ताजमहल मुमताज़ के लिए बनवाया था। जब वो नया नया इस शहर में आया था, कुमकुमों से हमने सारे संगत को सजाया था। और ये चंद दूसरे अशार। जब कभी उसके चेहरे से निकाब ढलक सा जाता है, जब कभी उसके चेहरे से निकाब ढलक सा जाता है, शहर मेरे का सारा ट्रैफिक रुक सा जाता है, शहर मेरे का सारा ट्रैफिक रुक सा जाता है। उसका हुस्न और लबों की मुस्कान देखकर, उसका हुस्न और लबों की मुस्कान देखकर इंसान तो इंसान हैवान भी बहक सा जाता है। उसका हुस्न और लबों की मुस्कान देखकर इंसान तो इंसान हैवान भी बहक सा जाता है। खुदा ने उसे फुरकत के लम्हात में बनाया होगा, खुदा ने उसे फुरकत के लम्हात में बनाया होगा। बड़ी तसल्ली से उसकी नोक पलक को सजाया होगा, बड़ी तसल्ली से उसकी नोक पलक को सजाया होगा। ऐसे तो नहीं ज़माने भर के आशिक हुए दीवाने उसके, ऐसे तो नहीं ज़माने भर के आशिक हुए दीवाने उसके। देखकर उसका हुस्न चौदहवीं का चांद भी लाजमी शर्माया होगा, देखकर उसका हुस्न चौदहवीं का चांद भी लाजमी शर्माया होगा। खुदा ने उसे फुरकत के लम्हात में बनाया होगा, बड़ी तसल्ली से उसकी नोक पलक को सजाया होगा। वो आंख नम कर कर अपनी हर बात मुझसे मनवा लेता था, वो आंख नम कर कर अपनी हर बात मुझसे मनवा लेता था। आगोश में आकर मेरी खुद को ज़माने से छुपा लेता था, आगोश में आकर मेरी खुद को ज़माने से छुपा लेता था। मोहब्बत के जुनूं में कर गुज़रता है इंसान सब कुछ, मोहब्बत के जुनूं में कर गुज़रता है इंसान सब कुछ। प्यार देखकर हमारा ज़माना भी उंगलियां मुंह में दबा लेता था, प्यार देखकर हमारा ज़माना भी उंगलियां मुंह में दबा लेता था। वो आंख नम कर कर अपनी हर बात मुझसे मनवा लेता था। कहा उसने मैं उसके हरफ़े दुआ में रहता हूँ, कहा उसने मैं उसके हरफ़े दुआ में रहता हूँ। चाहे चला जाऊँ कहीं भी उसकी हद्दे निगाह में रहता हूँ, चाहे चला जाऊँ कहीं भी उसकी हद्दे निगाह में रहता हूँ मैं उसकी ज़िंदगी का महवर इस कायनात में, हूँ मैं उसकी ज़िंदगी का महवर इस कायनात में। इतना बहुत काफ़ी है कि मैं उसकी पनाह में रहता हूँ। कहा उसने मैं उसके हरफ़े दुआ में रहता हूँ। उसके धोखे के दुखों ने हमें चट्टान बना दिया, उसके धोखे के दुखों ने हमें चट्टान बना दिया। ये भी उसका एहसान है कि हमें महज़्ज़ब इंसान बना दिया। उसके धोखे के दुखों ने हमें चट्टान बना दिया, ये भी उसका एहसान है कि हमें महज़्ज़ब
انسان بنا دیا۔ اور یہ دوسری غزل سے چند اشعار۔ محبت کا جنون مقناطیس کی مانند ہوا کرتا ہے، محبت کا جنون مقناطیس کی مانند ہوا کرتا ہے، جس کا شمال اور جنوب مخالف ہوا کرتا ہے۔ محبت کا جنون مقناطیس کی مانند ہوا کرتا ہے، جس کا شمال اور جنوب مخالف ہوا کرتا ہے۔ ذرا سی ڈھیل دے کر تو دیکھیے جناب، ذرا سی ڈھیل دے کر تو دیکھیے جناب، محبت کا یہ وصف ہے، مخالف جنس ہی ایک دوسرے میں مدغم ہوا کرتا ہے۔ محبت کا یہ وصف ہے، مخالف جنس ہی ایک دوسرے میں مدغم ہوا کرتا ہے۔ عیش و عشرت چھوڑ کر اب تہی دست عاشق بن چکا ہوں میں، عیش و عشرت چھوڑ کر اب تہی دست عاشق بن چکا ہوں میں، عشق والوں کی نگری کا حاکم بن چکا ہوں میں۔ عیش و عشرت چھوڑ کر اب تہی دست عاشق بن چکا ہوں میں، عشق والوں کی نگری کا حاکم بن چکا ہوں میں۔ کہا زمانے بھر کے لوگوں نے سودا کیا ہے گھاٹے کا میں نے، کہا زمانے بھر کے لوگوں نے سودا کیا ہے گھاٹے کا میں نے، جواب تھا میرا چھوٹا کاروبار چھوڑ کر اب محبت کا سوداگر بن چکا ہوں میں، عیش و عشرت چھوڑ کر اب تہی دست عاشق بن چکا ہوں میں، جواب تھا میرا چھوٹا کاروبار چھوڑ کر اب محبت کا سوداگر بن چکا ہوں میں۔ ہر خوشنما پھول میں بھلا خوشبو کہاں ہوا کرتی ہے، ہر خوشنما پھول میں بھلا خوشبو کہاں ہوا کرتی ہے، جیسے ہر دلکش چہرے میں وفا کہاں ہوا کرتی ہے، جیسے ہر دلکش چہرے میں وفا کہاں ہوا کرتی ہے۔ وہ محجبی تھی مرقع خوشبو اور اداؤں کا، وہ محجبی تھی مرقع خوشبو اور اداؤں کا، ایسی نایاب حسینہ بھلا ہر کسی کے سامنے کہاں جھکا کرتی ہے، ہر خوشنما پھول میں بھلا خوشبو کہاں ہوا کرتی ہے۔ اور ایک اور قطعہ ملاحظہ فرمائیے گا۔ وہ عجب غضب کا شاعر بھی تھا اور علم ریاضی کا ماہر بھی تھا، وہ عجب غضب کا شاعر بھی تھا اور علم ریاضی کا ماہر بھی تھا، باتوں میں جھلک تھی 2+2 والی، اور عشق کے اسرار و رموز سے واقف بھی تھا، باتوں میں جھلک تھی 2+2 والی، اور عشق کے اسرار و رموز سے واقف بھی تھا۔ کرتا تھا بھروسہ عاشق مزاجوں کا، کرتا تھا بھروسہ عاشق مزاجوں کا، اور محبت میں توحید کا قائل بھی تھا، وہ عجب غضب کا شاعر بھی تھا۔ زندگی کا بھروسہ کیا سو پیار کرنے میں دیر نہ کر، زندگی کا بھروسہ کیا سو پیار کرنے میں دیر نہ کر، ہو جب وہ نظر کے سامنے تو اظہار کرنے میں دیر نہ کر۔ زندگی کا بھروسہ کیا سو پیار کرنے میں دیر نہ کر، ہو جب وہ نظر کے سامنے تو اظہار کرنے میں دیر نہ کر۔ اگر یوں ہی رہا ہاتھ پہ ہاتھ رکھ کر تو اڑ جائے گا وقت کا پنچھی، اگر یوں ہی رہا ہاتھ پہ ہاتھ رکھ کر تو اڑ جائے گا وقت کا پنچھی۔ پیار ہوتا ہے چانس کا سودا سو اس سودے میں دیر نہ کر، پیار ہوتا ہے چانس کا سودا سو اس سودے میں دیر نہ کر، زندگی کا بھروسہ کیا سو پیار کرنے میں دیر نہ کر۔ اور ایک اور غزل کے چند اشعار آپ کی نظر۔ وہ وصف
सबर का कमाल रखता था। वो वस्फ सबर का कमाल रखता था। मुस्कान बखेर कर दिल में दर्द संभाल रखता था। वो वस्फ सबर का कमाल रखता था। मुस्कान बखेर कर दिल में दर्द संभाल रखता था। होता मगमूम कैसे वो हवादिसे ज़माना से, होता मगमूम कैसे वो हवादिसे ज़माना से, ज़माने भर का जब वो हालो अहवाल रखता था। होता मगमूम कैसे वो हवादिसे ज़माना से, ज़माने भर का जब वो हालो अहवाल रखता था। हुआ है जो माइल दिल उसकी जानिब, हुआ है जो माइल दिल उसकी जानिब, सुना है वो भी मोहब्बत के शौक़ पाल रखता था। वो वस्फ सबर का कमाल रखता था। मुस्कान बखेर कर दिल में दर्द संभाल रखता था। खुदा ने हमें उसके सर का ताज सरताज बनाया था। चाहा हमें हज़ारों ने, पर हमने सिर्फ उसी को अपनाया था। खुदा ने हमें उसके सर का ताज सरताज बनाया था। चाहा हमें हज़ारों ने, पर हमने सिर्फ उसी को अपनाया था। और एक और शेर, हमने उसे अपनाया जब था सर पे ताज हमारे, हमने उसे अपनाया जब था सर पे ताज हमारे, उसने छोड़ डाला हमें तंग दस्ती के ज़माने में। हमने उसे अपनाया जब था सर पे ताज हमारे, उसने छोड़ डाला हमें तंग दस्ती के ज़माने में। सुना ज़रूर था छोड़ जाते हैं तंग दस्ती में अपने भी, सुना ज़रूर था छोड़ जाते हैं तंग दस्ती में अपने भी, पर हमें उसने छोड़ा जो कहा करता था हम कायनात हैं उसकी, पर हमें उसने छोड़ा जो कहा करता था हम कायनात हैं उसकी।